مشاهدًا اليوم الرحلة ساعة بعده ما هي نوم تاريخنا فورنتاك كنتي حتوم حتى بطان نفاري كريم كل يوم sol iyo tokdeer berberi iyo kulanka sheekh kona habari iyo galbeed kuniya sooka kulmiye hadii kala waxaan lahaa ila kalma iyo saraar sanaag iyo kadinka hawd iyo kabadeer iyo kabalka sol iyo tokdeer berberi iyo kulanka sheekh kona habari iyo galbeed kuniya sooka kulmiye hadii kala waxaan lahaa Kulmiye, kulmiye, sokak kulmiye
talada Soomaaliland haye ee kulmiye ayaa magaalada Burco ee xarunta gobolka Togdheer ku soo bandhigay cududa taageero ee xisbigan uu ku leeyahay gudahaanba gobolka Togdheer iyo deegaamada koosimaada magaalada Burco jawi aad uga duwan ayay ahayd iyadoo fantasiyaha dhoolatuska ololaha doorashada madaxtooyada Soomaaliland xisbigan uu ku muujinayay murashax madaxweyne ee xisbiga mudane Muuse Biixi Cabdi iyo xubno ka mid ah saraakiisha sare ee xisbiga ayaa kala qayb galay maanta labaad ee ololaha doorashada madaxtooyada Soomaaliland oo xisbigan u lahaa magaalada Burco dadweyne aad u tiro badan ayaa isugu soo baxay oo ka qayb qaadanaya muujinta dhoolatuska xisbigan uu ku sameynayo ololaha doorashada madaxtooyada Soomaaliland barnaamijkan ayaynu ku eegaynaa ee idilkiinba daawasho wacan wanaagsan reer Burco wixii lagu yaqaanay oo ay soo bandhigtay waxaanu leenahay xusbiga wadani dhan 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 baa leenahay xusbiga wadani bishii ku bogtay ku bogaaso Burco kulmiyaa looga ololeynayaa Muuse Biixi Cabdi baynu codkeenna siinaynaa xamar doonayno aadan ciise oo ka mid ah guddiga ololaha ayaan isla ku soo dhaweynaya. Haddaanu nahay guddiga kaambeynka, waxaanu aad iyo aad ugu mahadnaqaynaa taageerayaasha xisbiga kulmiye oo isxil qaamay oo iyagu ismaamulay oo iyagu isqadariyey oo nabadgelyada ilaaliyey oo aad iyo aad u soo baxay. waxaanu leenahay mujaahid Muuse Biixi Cabdi waxaa laalay wixii madaxweynaha jamhuuriyadda Soomaaliland wax ka wada uu ka tegay waqooyiga u badan. Muuse wuxuu ballan qaadayaa insha allah abdullaahi kariim in uu wax qabadkiisa ku darsado magaalooyinkii iyo degmooyinkii laga tegay. marka waxaan idin leeyahay aad iyo aad baa u mahadsantihiin. arrintii guddoomiyaha musharaxa xisbiga kulmiye Muuse Biixi Cabdi, kol hadday isniintuba tahay eebba kugu taagan isniintu waa maalinta cod bixinta. kaa amusaye arag xumaantaada inagayno inaga afkeena ay ka soo bixi mayso. waxaan u yeelayaa Cabdi Casiis Soomaale halku dhigaasaynu leenahay inagu kow. waxaan leeyahay dalka saddex xisbi baa tartamaya, xisbiyada tartamaya xisbiya walaalaa weey, waa xisbiya walaalaa, waa xisbiya qaran, xisbiga Wacid, xisbiga Wadani, xisbiga Kulmiye Axsaab walaalaa weey. laakiin waa la tartamayaa, waana la kala badinayaa. insha allahu tacaala ayaa badin doonaa insha allahu tacaala ayaa badin doonaa. kulmiye Soomaaha, murashaxa kulmiye Soomaaha, codka uu ku badinaya waa codkeenna Soomaaha. ayaad codka siinaysaan kulmiyaad siinaysaan Soomaaha waayahay walaalayaal. markaan intaa ku dhaafo, kulmiye wuxuu soo maray taariikh wanaagsan. waxay ahayd 2002 markii ururadii siyaasiga ee ugu horreeyay ay tartameen codkii ugu badnaa ee uu ku soo baxay kulmiye. waxaa siiyey gobolka Togdheer iyo gobolka Maroodi Jeex baa siiyey codkiina. yaad siiseen 2002 yaad xisbi qaran ka dhigteen kulmiye Soomaaha? kulmiye inaad xisbi qaran ka dhigteen miyaad ku faraxsantihin mise waad ka xuntihiin? waad ku faraxsantihin Soomaaha? الحمد لله رب العالمين تاسوا تاريخ دي حزبك كل مية لبدي كل مية لبدي لبدي كل مية شنتي واحد عاي ترتن كي قلها وكيل هذا ايهك بدن وحزبك كل مية بارمان كو سوق لين سوق لين عدك وبدنا وكيل كل مية قبل كتقدير وحك له وكيل ملودي تيح وحك وكيل دلك اوردن ايدن كاياسي اي تانا مركلا يو حزبك كل مية ايدن كم مهد نغيا وادكم مهد سنة ايدن وادكم مهد سنتين
قول شاع الدلسان ايه هوري ما تكفر احسنتين مسوات كحنتين واتكفر احسنتين سو ماها واتكفر احسنتين سو ماها واي هاي واحا كوحيك تاي دورة شدي مدح وينها ايه لبادي كوني يتوبانكي عدكينا يا سيسان كل ميا سيسان سو ماها ياد مدح وينها كالدكتان احمد محمد محمود سيلاي سو ماها واتكو مهاتسنتين واتكو امانتين واتكو فرحس مياد كف ما تكون فرح ذين مسوات كحنتين واتكون فرح سنتين سوماها إن أدعوك إن كل دورتين مدانا أحمد محمد محمود في لايود ملاح وينا كدكتين مياد كون فرح سنتين مسوات كحنتين واتكون فرح سنتين سوماها عدك ناس سنتين سوماها واي هاي ولا ليال عدك أدكل مية سيسين هذي اللي بدي يكون يلا بدي أهيد هذي اللي بدي يكون يشنتي أهيد هذي اللي بدي يكون يصدق دي أهيد هذي اللي بدي يكون يشنتي أهيد هذي اللي بدي يكون يطمن كي أهيد يعود كي دم بأحساب تمر كي دم بجزء بعين أنت بقبل كتقدر نمبر ون بوكا ولا ليال عود كا كل مية هايستي ما أنت عود كي نيات سين إنسان يا ما أنت عود كي نسين إنسان تقدر يا عودين إنسان عاصمة دبور عيا يعذين إساء وياي وحندين حسوسين يا تاريخ ذا أنا جو أجن الحسوس سنتهين ما أنت هدي الله يدي راهذو عد كي أدخل مية صوصي سين لبدي كوني لبدي أما لبدي كوني صدح دي أما لبدي كوني شنتي أما لبدي كوني تبنكي هدي الله يدي راهذو ما هذا صوصي سين واد قلتنا يدينه مصحبا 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 واي ولا ليال إذا كعد كي نسيو كل مية هل كسو قاسية ما أنتنا كل مية هي شري أيا إذا لعد كي نكل مية سيا سو عد كي نسين ميزان سو عد كي نسين ميزان كل مية كل مية سو عد كي نسين ميزان واي واتكم هتسنتي ولا ليال ما كسور كنا يا تيمن بدنا حسب قوتنا كصوب حي أوفنا لين كم تهيبوا ينولا قول الله لا يهودي أريقوا فنان محمود حسين محمد هلود أو مدسد أحسن وكتير سنة حسبك معارض كائع ودني وحان ما تعود كيجي تاقير ضيدي أصحاب تيدي كل قد بعان كسور يجي حسبك محافظ كا أو هقامين أيو مشرع موسى بيحي عبدي ما انت لغا بلابو وحاكا ترسانا هاي حسبقا كل مية وحان آدقو حنبالي اينا يا سد احد عسانا بابا عن كترسانا مسؤولين تيقا هاري ويدي اعان مرة وعيقا باقا اعو كوكي هاي وزير علي علي حسن محمد علي مريحان وسيرة دي هورير شغاله يا شغاله إلهان محمد جامع وسير محمود هذا جامع قلال ما أنت لقى بلاوه تاقير يا شيدي كل قد وحين وسقوقنا هاي وكل مية حسبك كل مية هنول هذا كل مية هنول هذا وحين وشرحينا وحين قرب تاقنا هاي مشرحينا ملحوينه موسى بيحي عبدي وحن ويانا يا عبد الرشيد حسن مطان عبد الرشيد وعوضا قرانا يسانا قوي هن عبد الرشيد كسونا هو عبد الرشيد ومشرحي وعيد ومشرحي عقد مدح وينك وحياك حزبك وعيد وقرانا يسان ماركي تمرحك هي ورفا في انتين حزبك وطني على كورها اللي قلت هاقو توي هذا الشيء وحي حقيقي انتاقير دودي هذه آهد نوارو قفر حسن هاي إلى هنا قوش هاي نسيو سومالي لان ملفي عم بي مريسا
إلهي هاي نوسي وده ديمقراطية دي هاي نبلاوني لبا حزب أو مذكرة أو أي سبيين صدح دي حزب لبا كميدا لبا الرقع دابا ينوسمي مدوحي وهالاونا حرستان محمد حاج إبراهيم قال كلابات نوحي وها أحمد محمد محمود سيرايو حزبك كل مية واكي وأحمد سبيين إلى هين وحو قري إنه كوكو لايستو سيشرو أو نوضح حزبك مرصد حاتر تمية إسا حد كجرا وحا يظنو إلى هاي مهدية إن مدح وين سيرايو أو سمايو أرن كوحسوب أفريكا أوردن أو إلى هذا أنو متر تمية مشرح كلايات سمي زرزر مشرح وينوصو حولي وأمد إساق أو كلاية أو تاريخ زيلي وهل كيا او دبنغستي او ديمقراطيه ديا او ديبوديسكي دالكا او الى يوم ما توسو تاغن او هلك جوغا وا محمود سبيحي عبدي ما انت وها اركيسان ان صدح مشرح اي سيدي مريكانكا ديبيت كلين او اي مكو دوديان دود فران او دد كوسو هلك ويدينيان واغ درجاي نو غارني oo Soomaaliland gaadhay Allah ay noosii kordhiye hadaba maanta kalmadda aan rabo reeb burco inaan la wadaaga wax weeye taariikhdi Ahmed Maxamed Maxamuud Siiraayo oo dhameystay mudaxileedkiisi oo dalkan hoggaaminayay 7 sano oo 4 sano halkan ugu jiray ummada Soomaaliland iyo Soomaaliya maanta wuxuu ku soo gabagabeeyay musharaxa uu ino soo xulay taariikhdiisu waxay sii jiraysaa هذه أندورة نموذج به عبدي أو كشرح عن حزب كل مية أو نصح رأي أحمد محمد محمود سيرايو صوم دورة نموذج تاريخ ذا أذكى صوم بارك ترى رقم ماشى كهاد ليا ورجل صاح رأي قدامي مشرح مصبيه عبدي بعد كتم بيا بارك تاني وحقنا فكوا هاد ليا لا بعيش كهرباء هالكلا جاي تمايي عيد حزب وكم ممنوع وادت بسل موسى أكتيس عدالة ما لقاها لا وعلى لقاها لا هقامي في عن وحل وعلى لقاها لا خدع ما تشيره نعيد عاية ما تشيره قف عد سوى هذا القاضية ما تشيره وسلاسة ينوب لنا وحنو يريا يعني يريا قدوم يهيني هرى ايو حقبتك قبياتيري محمد إبراهيم هذا قبياتيري فرعوي واند الله الله يا مانتا اسم قريسة قوشوية وقد أنا قاني برعوي ويدن كا قدو دي جيسا حكا تشوغي موسى نا قرداد شي ويدن كا قدو دي موسى نا قوشو وينو أركينا قعنتونو تاغو قوشا يالا بايلهن قوشا يالا بايلهن وحان دي waynu arkaynaa tigaad iyada laacada guusha waynu arkaynaa waxaan doonayaa hamigeena iyo higsigeena iyo halkaynu doonayno 13 ka bisha November maalinta isniinta waynu codaynaynaa wanaaga iyo sharafta iyo quruxda badan waxaynu ku farxaynaa maalinta 13 ka bisha isniinta bankan isara xildhibaan Saciid Cilmi Roble الدباع سعيد برعوي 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 وامد ايسنتين ما انت سوماها وغوية بري سوماها قلبيت بركي سوماها صلى عليه وهو عني سوماها بسم الله الرحمن الرحيم وإلهي مهدي وإلهي مهدي حتى ما انت نقول مياك هذا ايوه شلي تنقل مياك هذا ايوه دراتنا كل بيك هذا يي وإلهي مهدي وإلهي مهدي انت اللي كل بي الله بدي كل يلا بدي احيد يا انت اللي بدي كل يا تبنك يا احيد حتى انه ما تلوذ جوغنو ساحل لك سو بيرتي ساحل الله اي كو سو بيرتي وإلهي مهدي وإلهي مهدي حتى انه مجاهد كي قرني هورتا كل بي وين مجاهد كلمية وين أيو كلمية وين أيو كلمية وين أيو هرتا كلمية وين مجاهد هرتا سنة قرتا سوماها قوش هرتا إنك عليه
halkan qolo kale baan u jawaabayaa. Ninkii weynaa ee maxamed biixi yoonis ee wasiirkeena arrimaha gudaha ee madaxweynaha ahaabanayay taladiisii cayuun bay noqotay, taladiisii cayuun bay noqotay. Isbahaysigii dowladdeena isiina dubiya ee mar keliya xukuumaddiisii ilaayaan ka baxay ee ra-iisul wasaareyaanka ka ahaa ee khaarijiyadda ka ahaa ee musuqaba aabbaha u ahaa, musuqaba aabbaha u ahaa ayaa maantana la waxbaanu saxaynaa oo muuso caaya ayaa waarsow ma aha. Isbahaysigu hadhow wadanina hadhow kulmiya ha waaro. Soomaaliland ha midowdo, cadaaladdu ha guulaysato, horumarku ha guulaysto. Xamar war xamar miyaynu rabnaa? Wadani baa raba sow ma aha, ciraa raba sow ma aha, inagu miyaynu rabnaa? Halkaasaa ku dhimanaysaan sow ma aha. Muuse miyuu yaqaana xamar? Miyuu saaxiib ku leeyahay? Cira sow saaxiiba kuma leh, Faysal sow saaxiiba kuma leh. Sow iyagu may sheegin. Xamar ha dhacdo, ka ku socdaana ha dhaco, ka caloosha ka jeceli ha dhaco, ka aynaa garanayn waxa caloosha kaga jira ha dhaco. Waxaan ku seenaa dhaweynaya wasiir dowlaha wasaaradda caafimaadka Maxamuud Aadan Jaamac Galaal. Dhulkii wuu dhaqaaqay, ciiddii way dhaqaaqday, burco way dhaqaaqday. Aad iyo aad baad u mahadsan tihiin taageerada iyo niyad samida iyo dadaalka aad u muujiseen xisbiga iyo murashaxiisa. Waxaynu magaaladan iyo gobolkan aad u loolamaynaa, kula tartamaynaa xisbi xadjira, xadjir oo ekstriima. Waxa ka kaahaya cuqdad, nacayb iyo naxli. Waxa uu xisbigaasi ku taba doonanayaa cay iyo aflagaado iyo wax diinteenna mamnuuc ka ah. Wasiir Cali Xasan Maxamed Cali Mareexaan, waxaan jeclay waxay yidhaahdeen reer burco guddoomiyaha imika markay la hadlayeen ay taageeradan muujinayeen. Burco caadadii weeye farda coobiyo weyn iyo hablihii cadcadaa iyo rag casuus lama keenay. Sow sidaa ma ahayn. Halkan waxaa ka hadlayay xisbiga Wadani la yidhaaha barnaamijkiisu waxa weeye soddon nin bay soo taagayaan, soddonkaba waxa odhayaan nin walaba muusacay. War miyaanay wax ishoo darra ahayn? Xisbi dhan oo indhoolka haysa soo tuba odhanaya guddoomiyaha xisbiga kulmiye, midooba midka kale ka caybadno waa ninka caybata. Sidaasay ku kala sarreeyaan. Halkan qaar waaweyn oo khudbado cayeen loo qorayay oo akhriyayay intaa cay loo soo qoray bayse soo hortaagay. Waxaas wax lagu hogaaminayo maaha. Muusena waa la yaqaanaa. Haddii cid la caayayo ama cid wax laga sheegayo idinkuba kaa wadataan waa la yaqaanaa. Hadda waa la ys yaqaanaa. Halka kan bal kaambeyn baa socdee. Muxuu yidhi rag dameere soo ful, ragna deer cadkii soo baar qabdoobi ayaa wado bandhigii ku soo daa. Bal musharaxiinnu intuu fara soo fuulo soddon kilomitir madasha ha ku yimaado. Sawka durbaba dheg duubay, war sawka dheg duubay durbaba oo yaa isgaadhayba, war la ysmaba gaadhine. Ma sidaasaa dal lagu hogaaminayaa? Wegeray weger siddeed cashaa hadhay oo 22 cishaa hadhay, 6 raadhi baa hadhay. War yaan awrka yari cadaysimaha idinla fadhiisanin, war qaalimadu ya idinla fadhiisanin, war almiidaan waasac. Burco! Xirsi Xaaji Cali Xasan
إلهي كسوكو سيلاي يالي إلهي كسوكو حرسي حاج علي حسن سيلاي يالي يا غاني حرسي سيلاي كور يا غاني سيلاي كور حرسي حاج علي حرسي حاج علي حسن إيو محمد بيحي يونس إيو إنت كلالا سعوتا وحاي عديين إليهين خايبين خايبين توقوين سومالي لان نبا جري جري نبا جري جري نين لونين جري بروتس بغور تويا دي تليانيقا أيا وحاود لونور كنو سنوات لغا جوغو بغور كي دل كايستيو لونين جري جوليا سيسر من دي بودا واركا كاليه من دي دوانده بغور كي جوليا سباساو ويغايو مركز سويني أح مبروت اسباسا وحاي يقوري حرسي حاج علي حسن مركي وإغلاب كنقايي أو صاحبة لك كنقايي مركو أحمد محمد محمود سيلاية مدعوينا مغلي وحيين حرسي باتا يقوري يكحيك حسبي كل مية مجاهد محمد كاين أحمد مستوك سنوينا ما انتان دتك رير برعو اكل ميه السلام عليكم ورحمه الله وبركاته مرضى بينو انكم ولا هذلنا هذا الكواحن كسو دوينا يا مشرحين مسبيح عبدي قدوم يا حسبك كل ميه قدوم يا كسو دو ماستي بسم الله الرحمن الرحيم سومال الهنوراتو سومال الهنوراتو حزبي كلمية هنوراتو تقدر هنوراتو برع أنا هو ما تسانتا هاي إيا الرئاس بقالو عرس لقي سنة بسم الله الرحمن الرحيم إلهي بقى ما هذي أنا قوك والله يا مقع حزبي كلمية إيا مشرحين تي سبع وحان آد ياد وما دقينا جدوينا ريتو دير قودهان إيام مقارة برعمان تا إسو صوبها يتاقر لاي موجيين إرولي عرور عالم شيخ وايل هوين أبلوه إيام اللي يربا إسو صوبها كتاقر دير حزبك بيوا كما تتين جزاكم الله خير أبار ما كل هيدا كلمية ما تنوى كرديسين واكم أحسنتنا تلك الله خير حزبك كل مية حزبك كل مية عرس بغلو حزبك كل مية ودون تيزي وحي كو أحسنت هاي مقالة برعو نوبل كتب دير تقدر واكل مية كل مية نوى تقدر انت أكدب انت أكدب هل وحاك ورانا يا هل وحاك ورانا يا هاوش او حزب كل مية ايهو قابيس وقبطي هل وحاك ورانا يا هاوش اي نوتا الله هل وحاك ورانا يا حزبك هباوسان ايه وداني تاكولات وحالا يابله وحالا لفليدين وحا مجاهدين تي كوسار لها يا اللي حل لها يا عاد السليمان لها يا عاد الشيله لها يا حسن يونس هبر لها يا احمد دقح لها يا عبد الله يوسف لها قلت كقبان ما يا ارمانتا مركا عينو مقلو حزب سومالي لانه ودور يينو دلك حكوميو ايا حمر رقصو هنبل يينا يا او اي حمر سو تاغير ايسا او حفل الله قبانا يا اذا الرقيد دل كالور انتين لحوت كله سو كعية مات عبد السوموري ايا الليحلة ايا اينا معالي هارون ايا عادة سليبان ايا عادة شيري كوسار مخون وقونا يا هل كان كاي كوشي يدين مركة حمر حزبي هرجع حب شو قص وما له لغة ترى الله أكبر ما جايرو حمر ترى هذا ما قبله وحبرنا قبل حيان
وحين بحيا اللي كمان نام بوكسن نوما قرابين حمر قرن مضيادة ويدي دانتاي نيكا اللوغة تلنا يا إساقا وطالة شعب كسولة لدو حكومة دورة تاعيد كسوكو كلابات حزبك كلمية تدبادي سنو دالك حكومة أيي وحي وقبتي وكفانينا ومدروي نوكتاي أحمد محمد محمود سيرايو هل كان كوكالاكا وصاقبتي كنت كيسا نضوض وددي وشاحي يا هوشيك وقبتو برابي أيان السي وضن على بيستر كيدا وددي وشاحي أساسا حزبي والا راعيا يا ذا الفريا وحيا هورا قبيانا والا قبيتي ريا هورا الله سعونا يا هذا التيران مرة بنو ودينو مرينا لين قال لي حمايو وحان لا يهي اوش اي نوتها لما حيتها كو هدينو كل ميارنا هاي قارن كان انو نقضى قارن عمي عدو اللقاء الاليو داد كان الله كان الالي يقضو هودا كل ميارو كو كل ميارو اوش اوتها لاواتا دالك كو عامين ماينو دالك اللقو عامين مايو نينك حمر روغس وطرانيه لقاء همبليين ايو كو عامين ماينو دالك لابا وحينو يالا هورو ماركي و بلابي مدحوين سيرايو الان دل يربقوك سرعي سوس على هورو ماركا سينو وضينا هذا البدر سمعين مينا هول بانو قبرينا ودوينك اللا بلابي ورميسترينا هو عصو بانو قدرينا تعليم تبلاش لقرني قاي تيادا دين كورو قادينا شقرعانتا و بلابي شقرعانتا ليريو ايين مستيرين حوقة بلابينا من دولة دلك إبر إلا قلبت خلاف فيلا دمييي أي تيخة تبعودا بيسي أيين ودام مايسترينا من دولة دلك أين مبضينا وشيددين واهو واهو رمارينتا دلك ما هاين نبيهين إيس حاجة حاجة نماعها من دولة دلك إلا إيس آمنو إن دلك لو ضيشو إلا إيس كاشرو خرشاه لك قبا حايا سبول لبالا qorshaha lagu yareeyo faqriga waxa ka ku aynaa tacabno dulkeena beerano xoolaheena abaara soo noqonaya sidii si ka wanaagsan loo dhaqo ayaa ka waa waxaynu leenahay dad baa yaamishara oo hal abuurne waxaynu u baahanahay in ayaga iyo xukuumadu iskaashadaan in ayaga ay ilaalinno xoolahooda iyo fikirkooda wanaagsan oo aynu ku xidno aqoonteena oo iyagana aynu kobcino سايو أبو ران مال قرين يجي يكو الشيبة وحينو كفكرين حزبك كل مية إنو كم من نقضو حزبك يلو وعوين بقلال كسيرة شراء إنو لم من نقروه ANC إيا الديمقراطيك مرايكاكا أو بقل يلي حسنا ترسانا إنو لم من نقضو بين دوني دا رقع أبالا وياشا إيا مانتا كل مية وحكا شيكا يا مية إلو بين maalintii baarlamaanka la qufulay ee cirra gudoomiyaha ahaa ee Soomaaliya xigeenkiisa ahaa markii ay isqabteen mucaaradka iyo dawladdu burcaya Hargeysa mudaharaadkii ka dhacay saddex qof baa u dhintay in cirra qufulka laga jabiyo kulmiyaha ahaayeen kuwii kulaa kulmiyaha ahaayeen maanta miyaanu xishoonayn inuu kulmiye wax ka sheego cirro markaa wadani ma jirin xisbigii maalinta dhiigga u huray in curro laga saaro meesha wuxuu ahaa kulmiye saddex nimaa kulantay maalinta hargeysa lix baa ku dhaawacmay habla uurla xabsiga loo dhigay intaa laga burcaa laga xidhay maalinta kulmiye wuxuu dhimanayay xaqa wuxuu dhimanayay in gardarada la joojiyo ninkay gardarada ku dhacaysana ciru ahaa ee qofka laga soo jabiyey maanta inuu kulmiye wax ka sheega miyaana ceeb ahayn bilaa caleeku miyaana cabaan la'aan ahayn ciro inuu siyaasadda ka mid noqdo oo uu kursiga chairmanka baarlamaanka fadhiisto kulmiya gacantiisa u weyn ku lahaa xubnihiisa xubnaha ugu yar bay ahaayeen 82 kulmiye ayaa isgarab taagay xisbiga kulmiye ayaa isgarab taagay siraayiya raggii xukumaya xisbiga maalintaa waxaanu ahayn guriisku markay doonayeen xoog inay ku soo saaraan ee uu dalbanayay ninka imka wasiirada daakhaliga ahaa ee garab socda xirro maalintuu doonayay inuu karbaasho dhagan la dhaca ciro
سيراني يعني قصي أقول بلي مرخاتا إلى راي أم نجا كشوتشني ما أنت كيم بارنتا ولين يا ولين قبته قبته رهاري رجرب سعده أو أمانه إيه غنا وتأكل راحيسه ما لحني ما معها تاريخ السياسة لورعة خوف لدو تاريخ بيجي شيءه ليدر ما نقدره وحال النهارين نتكون فانتانا وان عسنمو يكل صوان الدفرو حزب الحكومية ما لحد يسمى جيان إنا يبين شيئان إنا يبال كدعان إنا يحقق كقبلان انت هم بدنا مجينو أنقو يو يو تاي ماينو عندنا ملابور ماينو لكن تاريخ دلك هو حسوسيرنا دلك هالك با الله سومري نبضين با الله سومري انت صوري با الله سومري هو قامين انك ما انت ودن مشرح عليه بلاشيك تمالين ما نتابع شيئا يا مالتي لو حريه بارلوان كل مياه كتير يريد مالتي لو دوري كل مياه دافعي سيراي دقتي لو ولي سكتي مركزو اسير يحشرون ونولي اسير مالتا وشغالي وشوغا وهبل هول بارد الاخرى حتى ماذا حكور متاجر يقدا مو ركري نقدر كيش شرحها يا وين مالو شيكتا مالتا سالها وين راها وين وحلو سوق هذا ما هو مدري واحد واحد قتيت عمر شرابي لقوا عامل ما يني حمر قتها قريت لك تاسو ما لا أقبل ما يسو قارك وأقبل ما يو أنا لا أقبل ما ينو عد كان ينو كتشو تشيننا كار كان ينو كتشو تشيننا نلوغة تري ما يحمر مرة بعض يا الله يسود ومني آدي أدوه ما أسيتي والسلام عليكم ورحمة الله وبركاته داو ضيال انت هسه انا كسو افميرينا برنامج كار او انو كدياريناي sida magaalada burco ee xarunta uu gobolka togdheer loogu soo bandhigay ololaha maalinta labaad ee xisbiga kulmiye oo dadweyne aad u tiro badan ay isku soo baxeen shaariicada kala duwan ee ay magaalada leedahay iyadoo khayriyada magaaladana murashax madaxweyne saraakiil sare oo xisbiga ka tirsan mas'uuliyiin kala duwan ay kala hadleen dadweynahan iyagoo ugu baaqay in mar labaad la doorto xisbiga talada Soomaaliland haye ee kulmiye si uu horumarka dalka ka taaba qaaday oo halka uga sii anba qaado waa Ridwaan Caydiid Ismaaciil Akiid إبراهيم إيغل يا أحمد شامع وملك ساتشوكتان بيدكو دافيا السلام عليكم ورحمة الله وبركاته